بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں فضل بھائی، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل فضل سانول ولاگ۔ امید کریندے ہیں تساں سلامت ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، دعا ہے ساݙی۔ اڄ نویں ویڈیو دے نال اساں حاضر تھئے ہیں۔ اے دریائے سندھ دی شاخ ہے۔ ایں شاخ دے کنارے تے خوبصورت ٻیڑا تیار کیتا ڳئے، جیندی لمبائی 50 فٹ ہے، چوڑائی 20 فٹ ہے۔ جیڑھے دریا دے آر پار دے لوگ ہوندن، انہیں دیاں کاشتاں ہوندن، انہیں کوں ٻہوں مشکلات دا سامݨا کرݨا پوندے۔ تے انہاں واسطے اے کشتیاں، اے ٻیڑے انتہائی ضرورت آندن۔ انہاں دے کم جڑے ہوئے ہوندن انہیں ٻیڑیاں دے نال۔ ایکوں رنگ کر کے سدھا کرݨ دی کوشش کیتی ویندی ہے۔ ایندا کوئی پھٹا یا لکڑ کوں نقصان پہنچے تو اے دریا دے ترݨ دے قابل نہیں رہندے۔ تو ایں واسطے دھیان نال، بڑی محنت نال، بڑی مہارت نال ایکوں سدھا کرݨ دی کوشش کریندے پئن۔ ایندا رسم و رواج اونویں ہے جیویں اساں اپݨی پہلی ویڈیو دے وچ تہاکوں ݙسا ݙتے سے۔ ایندی جیڑھی لاڳت ہے 35 لکھ روپیہ ہے۔ جو پہلا ٻیڑا اساں اپݨی ویڈیو دے وچ تہاکوں ݙکھائے، اوندی لاڳت 50 لکھ روپیہ ہے۔ کیونکہ ساݙا بھرا کراچی دے وچ عابد رحمانی صاحب رہندن، انہیں کمنٹ کیتے کہ تساں ساکوں لاڳت نہیں ݙسائی۔ میں معذرت کرینداں، ایں ویڈیو دے وچ میں کوشش کیتی ہے کہ ݙوہائیں ٻیڑیاں دی لاڳت جو ہے او وی نشر کر ݙیواں۔